ادركنا يا حيدر، بدنا نتستر، ادركنا يا حيدر، بدنا نتستر، بعد ويا زينب، ادركنا يا حيدر. انتظر تفتل صلاتك ورد اسولف لك يا خيه، نار اللي بقلبي شوتني وما احد يطفيها ليا غيرك انت يا العقيلة، انت الموصات بيا، انت الموصات بيا. كلثوم وش عندك بعد؟ جيت اهجع بوقت الورد، خبريني مو قلب مراد، شاب راسي شنو نيتكم علي؟ درب الرعوب يا بيت علي تخطيته، درب الرعوب يا بيت علي تخطيته، حق الحدر لو قمت نادته، ادركنا يا حيدر بيدنا نتستر، ادركنا يا بالأمس ضعن الفواطم زود أبو فاضل كفله، ونور وجه حسين يضوي وطفلة تلعب ويا طفلة، ساعة وتغير وضعنا تبدلت عزتنا ذلة، أتمنى كون واهمة عذريني لأن ما فاهمة، أنا بعلم لو حالمة توهت صبري شلون أدله، يا ريت يرجع بالزمن، يا ريت، يا ريت يرجع بالزمن، يا ريت حق الحدر لو قمت نادت، ادركنا ادركنا يا حيدر، بدنا نتستر، ادركنا يا حيدر بيدنا هاي غدرات الأقدار، وهالقدار لابد نطيعه، جار بيه وانا زينب وامي الزهرة الوديعة. حط ايديك فوق قلبي وسمع دقاته السريعة. يا خيتي هم عندك علم من فرت أسراب اليتم، أركض ورد وارجع وليم، ضعنا بعد حسين ضيعة، إلا ضعنا بعد حسين ضيعة. عباس ما تفزع إلينا خته، من حق حدار لو قمت ناديته. عباس ما تفزع إلينا خته، من حق حدار لو قمت ناديته. ادركنا يا حدار بدنا نتستر، ادركنا ادركنا يا بدنا بعين شفت صغيرة تشقف بيدها الرجس المعادي، همت يمه وقلت له، همت يمه وقلت له ارفع ايدك انشلت ليادي. ايش سوت هاي الطفلة؟ اجت يمي وحضنتني والدمع بالعين بادي، ما بطلت ظلت توي، مو عجبة يا خيالها مخرومة من عد الأذون، ما بطلت ظلت توي، مو عجبة يا خيالها مخرومة من عد الأذون، والدليل من الفزع والهلع صادي، كم ظالم بصوت القهر صدته، كم ظالم بصوت القهر صدته، من حق حدار لا قمت نادت. ادركنا ادركنا يا حدار بيدنا ادرك صراخ أيتام وأرامل، صرت أنا المسؤول عنها، طفلة ميت علقة بعباتي ومتسايل وين ابنها. عظم الله لك الأجر يا زينب. طفلة ميت علقة بعباتي ومتسايل وين ابنها، وعن عزيزة أبو اليمة بالفجيعة شلون فنها. من من هي عزيزة ابي اليمه؟ الرباب. وعن عزيزة ابو اليمه بالفجيعة شلون فنها فنها، قلب الرباب يقنعه عدها طفل متربعه، قلب الرباب يقنعه عدها الطفل متربعه، ميت تريد ان ترضعه، تبتسم له تريد يرضع من لبنها. هالموقف الراس بعشر صكت، هالموقف الراس بعشر صكت، حق الحدر لو قمت ناديت ادركنا. ادركنا ادركنا يا بعد امرأة هناك هناك ليلة دمعها يم جسد شكله تغير، هناك ليلة الدمعة يم جسد شكله تغير، مشهده حير افكاري من كثر ما نور يزهر، هذا المقطع محمد، هذا المقطع محمد، لا جسد ضنواه الأكبر، تتأمل بهمس تحكي، تعبانة من كثر البكي، تقول على من أتكي، يا وراق أخضر خريفك غالى وصفا، حزامي الصبر عياني من شدته، حزامي الصبر عياني من شدته، من حق حدار لا قمت نادته، ادركنا يا حدار بيدنا بيدنا نتستر، ادرك يا يا جثة ما بين الظلام تلوح بأطراف المخيم. المنو هذه الجثة؟ ها جثة ما بين الظلام تلوح بأطراف المخيم، غسلتها دموع رملة ويمها مخطوبة الجاسم، بالأميس تظفر جعوده وهسه تبكي بليل مظلم. يكحل دمع عن حنته، من لهب جمرة خيمته، تزيح الدمع عن حنته، من لهب جمرة خيمته، تشعل بقايا شمعته، والنبال انثار عرسه والعطر دم. كل شهقة من عدها ونفس حسيته، كل شهقة من عدها ونفس حسيته، من حق حيدر لوقم، من حق حيدر لو قمت. ادركنا يا بيدنا نتسأل، ادركنا بعد هذا المقطع اللي يألم القلب. ما بين ما أجمع أطفالي هدت أركاني يتيمة، بيدها الماي وتسايل وين المظل الحريمة. أرد أودي له الماي. ما بين ما أجمع أطفالي هدت أركاني يتيمة، بيدها الماي وتسايل وين المظل الحريمة. ليش ما تحسن ضامي؟ ليش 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 ما تحسن ضامي بغربة يا عظم الجريمة؟ تقول لي قبل فصل السبي دلني تل الزينبي، تقول لي قبل فصل السبي دلني تل الزينبي، بصعد انادي يا ابي، بصعد انادي يا ابي، هذا ماي العذب نشرب من نعيمه، هذا ماي العذب نشرب من نعيمه. موقف يمر علي ما ظنيته، موقف يمر علي ما ظنيته، من حق حدر لو قمت ناديت. ادركنا ادركنا يا حدر، بدينا ادركنا مثل هالموقف جرالي جرالي، بكل براءة طفل جاني، القدح بيدي تمايل، تفيض من وجهي المعاني، يقول خبري عمي يرجع، انا انتظره تراني. مثل هالموقف جرالي بكل براءة طفل جاني القداح بيدي تمايل تفيض من وجهه المعاني، يقول خبري عمي يرجع، أنا أنتظره تراني، أنا أنتظره تراني. ليش تنتظره؟ باقاسم الماي العذب عمي لأن كبدا عطاب، باقاسم الماي العذب عمي لأن كبدا عطاب، متأكد انه ما شرب ما شرب، سلبة وامي وضربة واختي ولسه للعباس تاني. ولسه للعباس أتاني أتاني، وهذا حالي وهذا حالي والجرالي، وهذا حالي شفت فارس لا حليه قل لي يا بنيتي شبديه، شفت فارس قل لي يا بنيتي شبديه، وهذا حالي مني النجف جيتي القصيد أحرسكم بهذا الباب، ودي أضمك بالصدور مشتاق بس ما أقدر. بنيتي بنيتي يا زينب وياكم الليلة ولجين، وجهي الصبح لو أسفار، يعني استعدي للسبي وتكفلي هالخدر. المقدر هواية صعب هتك وسبيل مقدر، صبري صبري لجل دين النبي وتحملي أهل الشر. صعبة أدري لا يا عمري، صعبة أدري يا عمري، وانتي وحدك هالمسية وحالتك تصعب علي. بعد وانتي وحدك هالمسية حالتك تصعب علي، وصعبة أدري لا يا عمري، صعبة أدري أنخاك. وقت الظهر، ولسه اصيحا حدر حدر، انخاك من وقت الظهر، ولسه اصيحا حدر. يا ابويا كأنك طولت وانت اللي ما تتأخر، وانت اللي ما تتأخر. ساعدني بحضني الهضم، ما بيا اصبر اكثر، ما بيا اصبر اكثر، بشكي لك صار وجري من وقع ابنك بالحر. ساعدني بحضني الهضم، ما بي اصبر اكثر، بشكي لك صار وجري من وقع ابنك بالحار. وخلني اشرح قصة جراح، وخلني اشرح قصة جراح عن حسين بن الشفية، تجرع شلون المه عن حسين، عن حسين بن خلني اشرح قصة جراح، خلني اشرح. لا تشرحي للي حصل يا زينب، لا تشرحي للي حصل، موجود انا وعيني تنظر، ابنيتي موجود وعيني تنظر. هالفجعة حاضرها النبي، هالفجعة حاضرها النبي، وام الضلع المكسر. هالفجعة حاضرها النبي، وام الضلع المكسر. هبروا داج بن الدعي الحسين لما نهبر، يا حسين يا حسين يا حسين، كل ضربة تعدل طبرتي، لا ما أبالغ أكثر. أتعفري بطف كربلاء، كل ما حبيبي تعفر، وصوت الملايك بالسماء باسم الإله تكبر. لو شفت دمعات النبي قلبك فلا يتصبر، مخطوف لونه ومن ذقي. ساعد الله قلبك يا رسول الله. مخطوف لونه ومن ذقي، محروق جفن المحمر. وبعد واما البتول الطاهرة من هالصخار يتفطاير، تصبغ شعرهم الحزين بخضاب دم المنحر. يا زهراء يا زهراء، وأما البتول الطاهرة من هالصخر يتفطر، تصبغ شعر هم الحزن بخضاب دم المنحر. حفظت قميص المنخسيف من السيوف موذار، ويصير شاهد للخلق يوم الوعد بالمحشر. هذه زينب ومن قبل كانت بفنا دارها تحط الرحال.